خطبي ۾ نه نماز پڙهبي، نه نفل پڙهبو، نه درود پڙهبو. جمعي جي خطبي جي اذان کان بعد امام ويٺو منبر تي، اذان شروع ٿي وئي، هاڻي لا صلوة ولا ڪلام، نه ڪا نماز نه ڪو گفتگو. خطبي جي دوران ڀلي اها آيت ان الله وملائڪته يصلون علي النبي ڇو نه اچي پر ان ٽائيم تي به توڙي حڪم آ الله جو ته صلات ۽ سلام پڙهو پر جيئن نماز ۾ جيڪڏهن اها امام آيت پڙهي ته نماز ۾ صلات سلام ڪونه پڙهندا آهيون ته خطبي ۾ به ڪونه پڙهبو. جمعي جي ڏهاڙي اهو اهتمام ڪندا ڪيو، خطيب صاحب ڀلي اها آيت خطبي ۾ پڙهي، توهان ان ٽائيم تي درود به نه پڙهندا ڪيو ۽ خطبي جي دوران نفل به نه پڙهندا ڪيو. عام ڪري وري ماڻهو ڇا ڪندا آهن، پهرين خطبي ۾ ويهي رهندا آهن، ٻيو خطبو شروع ٿيو، اٿي بيهي نفل پڙهندا. هنن جي ليکي ته هاڻي پهرو ٿي ويو، باقي ٻيو مڙئي ائين ئي آ ڪو نه. ٻنهي خطبن جو ساڳو حڪم آ، پهرين ۾ به ٻئي ۾ به. نبي ڪريم عليه السلام جي ذات بابرڪات پنهنجي مسجد نبوي ۾ منبر ڪريم جي مٿان ويٺا. حضور ڪريم عليه السلام مؤذن کي فرمايو آذان چئو. منهنجي محبوب ڪريم عليه السلام جي ذات بابرڪات ان دوران ۾ هڪڙي صحابيء کي ڏٺو مسجد ۾ بيٺو هو. هاڻي انهي کي ويهارڻو هو جيڪو سامهون بيٺو آ. سامهون رستي سان ٻيو صحابي نماز جي لاء تڪڙو تڪڙو پيو اچي ته منهنجي حبيب ڪريم جي خطبي جو ٽائيم ٿي ويو آ، منهنجي حبيب ڪريم جي خطبي ۾ وڃي شريڪ ٿيان. منهنجا دوست اهو تڪڙو تڪڙندو مسجد کان ٻاهر آ، در تي پهتو آ، حضور ڪريم عليه السلام جي ذات ان مسجد ۾ بيٺل ماڻهو کي چيو ويهي رهو. چئو ڪنهن کي فرمايائون؟ چئو جيڪو مسجد ۾ هو. زور سان چئو. اڃا اڃا ڏاڍي چئو. جيڪو مسجد ۾ هو انهي کي ڇا فرمايائون؟ پر جيڪو صحابي ٻاهران پئي آيو، هن جي ڪن تي آواز پيو ته مصطفيٰ فرمايو، ويهي رهه، خدا پاڪ جو قسم آ، اهو اندريون ته ويهي رهيو، پر هو ٻاهريون صحابي به مسجد کان ٻاهران ائين رستي تي ويهي رهيو. حضور ڪريم جي نظر پئجي وئي. پاڻ فرمائن ٿا، او فلاڻا! لبيڪ يا رسول الله! مان توکي ڪونه ٿو چوان، تون هلي آ، هن کي ٿو چوان، توکي ڪونه ٿو چوان. عرض ڪئي، هائو خدا جا حبيب! پر مان انهي جي ڪري ويٺس جو مون کي پنهنجو ايمان پيارو آ. مون کي پنهنجو. منهنجا محبوب ته سمجهي ويا. ٻين صحابن چيو، ڇا ٿو چوين؟ چيائين، مون کي ايمان پيارو آ، ڪيئن ٿو ڳالهائين؟ چيائين، مان جڏهن ٻڌو نبي ڪريم چوي ته ويهي رهو ۽ مان وري وک کڻان ته مان ته ڪافر ٿي وڃان ها. الله جو حبيب چوي ويهه، مان وري وکون کڻان، مون کي ايمان پيارو آ. هي ته مٽي هئي پر خدا جو قسم آ جيڪڏهن. باهه هجي ها ته به ويهي رهان ها پر پنهنجو ايمان بچايان ها. ان مان اندازو لڳاء ته منهنجي محبوب ڪريم جو ارشاد، منهنجي سائينء جو فرمان ڪيتري اهميت رکندو آ، تڏهن ته پاڻ فرمايائون لا يؤمن احدڪم حتي اڪون احب. اليه من والده وولده ونفسه والناس اجمعين. سارو جڳ هڪڙي پاسي، سڄي ڪائنات هڪڙي پاسي، مٽ مائٽ عزيز قريب هڪڙي پاسي، رسول الله فرمائن ٿا، مون کي تون سڀني کان وڌيڪ پيارو ڀانء، جيڪڏهن مون کي وڌيڪ پيارو ڀائيندين ته پوء تنهنجو ايمان سلامت آ، جي نه ته نه. سڀئي چئو صلّي اللّٰه.